اسلامک اسکالر مفتی خلیل اللہ الحسینی، خلیفہ مجاز حضرت الاستاد حضرت مفتی محمد حسن دامت برکاتہم۔ کافر آتیان ہوشیار مر، بالخصوص قادیانی تیان۔ قادیانیک دیرو؟ قادیانیک ہمودو کہ نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آن پد مرزا کھانا قادیانی، مرزا غلام قادیانی ءِ اللہ نا نبی منرہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نا جاگہ غا منرہ اور نبی علیہ السلام آن بھلن منرہ۔ مرزا کھانا قادیانی پائک، ننا نبی نا بارہ ٹی کہ ہرا ٹائم او مکہ ٹی بسک، او ٹائما ہندن کمزور اس دین، دن کہ اولیکو نن ئنا نوک مرے، اولیکو نن ئنا نوک اخس کمزور مریک۔ نعوذ باللہ اسلام دن کمزور اس۔ ہرا ٹائم کہ ای قادیان اٹ بسٹ تو اسلام داخس طاقت کرے دن کہ 14 نا توبے مرے۔ داسہ داڑان اخس بھلو نبی علیہ السلام نا توہین اس مس۔ اور او نعوذ باللہ تینے پائک کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ای اٹ واپس بسنے۔ اور حالت تا داس کہ وخت اس اراغان اچانک پیش تمنگے تو دستار نا جاگہ زائیفہ نا شلوار کاٹم آ تفے۔ داخس بے خبر۔ حالت تا داس شوم ئنا کہ پیشاب تا سلتوکہ، ڈوک جیب اٹ تینا تخاکہ۔ اور گڑ کننگ نا بھاز شوق اس تو گڑ ہم جیب اٹ تخاسس۔ وخت اس گڑ ئنا جاگہ ڈوک ءِ باٹی کرے، خبر تمتوکہ۔ وخت اس ڈوک ئنا جاگہ گڑ اٹ استنجا کننگ، خبر تمنگ اف۔ اللہ اودے دنیا ٹی داخس ذلیل کرے۔ لیکن ہرا بندغ آک اونا ہیت آتیٹ بسر، او داسکان شیطان نا ہمو جال اٹ پسائنگوک۔ کس اس تینا پڈ ئنا مجبوری آن پسائنگوک ءِ، کس اس نعوذ باللہ تینا شہوت نا مجبوری آن پسائنگوک ءِ، کس اس عقل خدا پلانے پسائنگوک ءِ۔ داسہ او خوارہ کہ نعوذ باللہ نن و نم ہم بے ایمان مرین۔ لیکن ہراڑے انسان ہرا وخت کہ ایمان اونا است اٹ جاگہ کرے، او کل گڑاتے ایتک، لیکن اللہ ءِ تینا الیپک، تینا دین ءِ الیپک، تینا مذہب ءِ الیپک۔ اخس چناک ورنا انگا پھل آک شہید مسر۔ اوفتا لمہ باوہ ءِ پاننگا کہ نا مار شہید مس۔ تو خوش مسر کہ اللہ نا فضل مس کہ ننا مار اللہ تعالیٰ دا مقام ءِ تس۔ ہرا وخت آ کس اس تعزیت کہ بس تو پارے نم تعزیت نن تو کپبو، ننے مبارکبادی ایتبو کہ اللہ ننا مار ءِ دا مقام ءِ نصیب۔ تو مسلمان تے تینا رب تو تینا دین تو داخس پیار ارے۔ تو دا پیار ئنا باوجود او ہراڑے تینا نبی ءِ الرہ، اسہ دنو گنوک ئسے نا پد اٹ کارہ۔ ہاں، اگر ناپوہی مرے جتا ہیت ئسے، تو باید نن تینے پوہ کین، فتنہ غاتیان تینے بچفن۔ اور اللہ تبارک و تعالیٰ غان دعا کین کہ رب العزت ننے و نمے ایمان نا زی آ استقامت نصیب کے۔ اللہ تبارک و تعالیٰ مون آ آفات آتیان، بلیات آتیان حفاظت کے۔ اسلامک اسکالر مفتی خلیل اللہ الحسینی، خلیفہ مجاز حضرت الاستاد حضرت مفتی محمد حسن دامت برکاتہم۔